سلامتنا كابساتلايت تلفزيون إريسات يبتعخوم كبرات سمعتنا نلومي عربي 10 تحساس زدنا لكم زيناتات النخو فلما قلن أرستاتو وانا صحافي حبرات هاجراس أنطونيو غوتريوس إثيوبيان إيرتران سممعدو ألجيرس كخبرات صويعو أمريكا أبزرزرتهم أزيوم حدقنياتات نايوزاي قبرنياتات تشعات إثيوبياوان أكالعا تقراواي ميجر جنرال كنفدانيو كاب إثيوبيا تفلينا خم إيرتران ناتا هاجر كنكوننا ندل خبر قليتو بيت فردي كينيا حالة بشبيشت $1 بليون زقمت وعلت عنا كينيا أمريكا أجيدو حلافي حبرات هاجرات مستواقات وقناة السودان أب جنيف زر الربكة كايديو وانا صحافي حبرات هاجرات أنطونيو غوتريز إثيوبيان إيرتران سمم معدوب ألجيرس كخبرا خمسة صوعة مربب حبرتها أنا لولو إيجنسيز زرق حوزينا أملكيتو أنطونيو غوتريز نتصوعي زقربة نتي أمونغو إثيوبيان إيرتران زنبرا قجت زبقعة نابنبال السلام زبط حسم مع الجريس مبال عسان حموشان عمتو بمذكر لومي عربي 10 حساس أبزم محلال فوق من الأخديو أتوانا صحافي بأفنيا ستيفان الدجاري كابيلو أبزوت أو مغلتي أمونغو خلتي أمغروابتي هاقراتنا وسخز خير زلو وطري ملا قرن أفريقان خير رقاقا حدقا خمزلو أتنكيغو اتسمم عم مسرات أقباباتن محنصاص دوباتن لولاونتن قزأتا وحدنتن كلتين هاقرات بعالم لخاوي دقف داقماي أب مرقاقاتن زلو ترى وسان مخانون أقلحو مراحة خلتين هاقرات كد مشوعات عمت بحباراوي أواج أبيلو من السلام داقماي قال كم زأتو وززها خيرا غوتريز كلتين وقنات متكلات وعل الجرس كختلو داقماي متأممانن كهانسون سناي قربتنا زمعبل زمدنا خلل دلون التحساسيبو بتوساخي إيرتران إثيوبيان لمعتاوي من تحببار المسوقام مسزباون أهقراون مشارختي تحبابيرن كسر حاخم زقبا أسميرو سمما عالجرس نتي خابشحن عتميتن 9 كساب كلتا شحاب زنبر اوان بقمقام كاب 7 خساب 8 حيوت زغزفه اعناوي قچيت دو زبلايو سعيبو دما اغراوي كوميشن دوب ابت قچيت اكاتعيت زنبرت كتما بادمه اب تحت الاولويነት ኤርትራ ክትወድቅ ከም ዘለዋን ኤርትራ ድማ ኣብ ወደብ ዓሰብ ዝተታሕዘና ኢትዮጵያ ዓበይቲ ናይ ጽዕነት ኣቑሑት ንኢትዮጵያ ክትከሕስን ከም ዘለዋ ምውሳኑ ዝዝከር እዩ كفل دحنت أمريكا تشعت زيغاتات إثيوبيا خافتهم زخف ووصعتنياتات قبلنياتات مخانهم زلتصر زرزراوصيو إذا دما أكل نايت من محدار ترامب قبل على سدتنياتات زكايدو زلو صعق صقمتي خمزخونه BBC حابيرو اتوم شمن تدق تبعتيون حنتو قالن السيتن قبلنياتات تباهيلهم زلو إثيوبياويان أبز أوانزي بإيميغريشنن أخبرتي قمرخ ICE تتحيزهم زلو خوينهم بقتلات زي حقاوي مزوار عصفارس برات زمتان كالوتن قبنات استخصصوا يوم نساتهم دما هنوه فقادو بركات مكونن بروك تامرات أداني يوسف مسفن حسين كنجيتا بياني باولوس كيداني سامسوم كيداني بيزا كيداني استباهلو مخانون متفريط الله زبيتاوي عامت بتلقاقامي سخير كامكينا مزوار مزمات مجواي هتانات من فرراح قبر الشبرا ببرت متقعت مفتسام استسرق نبرت مقبال تأزاز بيت فرد زي مخبار زي حقاوي زوور جنزم مكيال زعم السلو تكبارات زفتسمونا يوصع زيقاتات كاب أمريكا خسقوقو خمزلوهم أخبرت حق أمريكا تقيسهم اللو إذا سقومتي من محدار ترامب أبز غرب أوان سدتنياتات استساتفوو لاي عمت فتساميتات أبتها قرم مقتامو سعيبو مقوتتار دوبات أب زتنا علون مسرع عقبات دو أبزبللون زلو أوان يوتوسيدو زلو كساب مفارق ورح حدارنا إذا عامت العلي سوسان حموشان حسابات بأخبار تحقي إميغريشنين قمرخن ICE تأثيرهم كم زنبرو أب أمريكا زركب يونيفرستي سيراكس زرقحو مرداتا يحبر أب أديس أبابان عمتات تأثير زنبرا حلافي ميتك نبر جنرال كنفدانيو أب قداي تقرأ ملكيتو مس يوتيوب شانل برخشو أب زكايا قال محتد كاب إثيوبيا تفلينا خم إيرترانا صهاجر كنكونينا ندل خبل أكاتعي مجلس يهيبو حزب تقرأ كلتا مرجالو مس إثيوبيا بارنت ويكا أكم إيرترانا صنت كبل دما تسمعو كابيت ما سرت مسوتها حليفو أكاتعي مجلسات بمهاب زفلت جنرال كنفدانيو تقرأ أكل إثيوبيا خوينا خدكتسل فايدة سلزي بلو بوحد مسواتينا تهاجر كتكون اللوازب المرقة خمزلو أسميرو أبز حج أوان أبتقدمي خنات زنبرتو خناتات تملس زلا تقرأي أبتحت قطر منقستي إثيوبيا خد أتو خمزي بالله استغاسة جنرال أمانغو تقرأين إثيوبيا زلو ركب
ኣብ ስምምዕ ፕሪቶርያ ጥራይ ዝተንጠልጠለ ምዃኑን ካብኡ ሓሊፉ ካልእ ምትእስሳር ከምዘይ የለን ገሊጹ። በቲ ዘሎ ሕጂ ኩነታት ሓይልታት ትግራይ ካብ ምስ ምምሕዳር ኣብዪ ኣሕመድ ምስ ኤርትራ ሽርክነት ክፈጥሩ ከም ዝሕሾም ኣመልኪቱ። ሓይልታት ትግራይ ምስ ኤርትራ ወይስ ምስ ሓይልታት ፋኖ ዘለዎ ርክብ ስትራቴጂካዊ ድዩ ቀዋሚ ምዃኑ ብንጹር ክውስን ከም ዘለዎ እውን ገሊጹ። ትግራይ ውሑድ መስዋዕቲ ብምኽፋል ሃገር ክትከውን ኣለዋ ዝብል እምነት ከም ዘለዎ ዝሓበረ እቲ ጀነራል ሃገርነት ትግራይ ብፖለቲካን ቆራጽነትን ብመሰረት እቲ ኣብ ሕገ መንግስቲ ኢትዮጵያ ዝሰፈነ አንቀጽ 39 ክፍጸም ከም ዝኽእል ኣመልኪቱ። እቲ ጀነራል ብተወሳኺ መንግስታውነት ትግራይ ክዘርግ ዝፍትን ኣካል እንተሃልዩ ንምቅዋም ወይ ሓይሊ ንምጥቃም ድሉ ምዃን ከም ዘድሊ ገሊጹ። ኣብዚ እዋን ኣብ መንጎ መንግስቲ ኢትዮጵያ ትግራይን ኤርትራን ዘሎ ወጥሪ ብዝምልከት ዝተሓተተ እቲ ጀነራል ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ብጉዳይ ወደብ ባሕሪ ኩናት እንተተላዒሉ ካልኦት ሓይልታት እውን ኢዶም ከእትውሉ ከም ዝኽእሉ ኣጠንቂቑ። እቲ ጀነራል ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ክለዓል ዝኽእል ኩናት ንትግራይ ማእኸል እቲ ውግእ ክገብራ ከም ዝኽእል ኣመልኪቱ። ትግራይ ንኤርትራን ኢትዮጵያን መዋጊኢት ሜዳ ንኸይትኸውን ድማ ብቕልጡፍ ስትራቴጂካዊ ምድላው ክግበር ከም ዘለዎ ጠቒሱ። ኣብ መወዳእታ ድማ ትግራይ ናብ ሃገር ንምቕያር ኩሎም ፖለቲካውያን ሓይልታት ብሓባር ደው ክብሉን ኣጀንዳ ምግንጻል ክደፍኡን ጸዊዑ። ላዕለዋይ ቤት ፍርዲ ኬንያ መንግስቲ ምስ መንግስቲ ብዝብል ሓድሽ ውጥን ኣሜሪካ ንኬንያ ክወሃብ ዝመደበቶ ናይ 1.6 ቢልዮን ዶላር ዝግመት ጥዕናዊ ደገፍ ዘይተደልየ ምስጢራዊ ሓበሬታ ኩነታት ጥዕና ኬንያውያን ዘቃልዕ ክኸውን ይኽእል እዩ ተባሂሉ ድሕሪ ዝቐረበ ክሲ ንኣተሓሕዛ እቲ ሓበሬታ ብዝምልከት ውሕስነት ክሳብ ዝወሃብ ነቲ መደብ ትማሊ 11 ታሕሳስ ከም ዝዓገቶ ተሓቢሩ። ዳኛ እቲ ቤት ፍርዲ እቲ ደው ክብል ዝተዋህበ ውሳነ ብቤት ጽሕፈት ሕጊታ ሃገር ሰኔት ይኹን ካልኦት ትካላት መንግስቲ ስጉምቲ ከይውሰድ እውን ዝኽልክል ምዃኑ ኣፍሊጡ። እዚ ኣካታዒ ስምምዕ ጥዕና ዊልያም ሩቶ ኣብ ዝተረኸበሉ ኣጋጣሚ ብ5 ታሕሳስ ኣብ ዋሽንግተን ዲሲ ዝተኸተመ ኮይኑ ኬንያ ጀማሪት ናይ ተሓድሽ ውጥን ጥዕና ምምሕዳር ትራምፕ ተባሂላ ተመጉሳትሉ ነይራያ። ሰበስልጣን ሕቡራት ሃገራት ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ሓይልታት ቅልጡፍ ደገፍን RSF ዝካየድ ዘሎ ኣዕናዊ ኩናት ኣብ ዝቕፅለሉ ዘሎ እዋን ነቲ ግጭት ደው ንምባል ኣብ ዘኽእሉ ጉዳያት ምስቶም ተዋጋእቲ ወገናት ዝርርብ ንምክያድ ኣብ ጀኔቭ ክራኸቡ ምዃኖም ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተሬዝ ገሊጹ። ጉተሬዝ ትማሊ ሐሙስ ኣብ ሪያድ ንፈነወ ስዑድ ዓረብ አልዓረቢያ ኣብ ዝሃቦ መግለጺ ምድላዋት ናይቲ ኣኼባታት ይካየድ ከም ዘሎ ኣረጋጊጹ። ሱዳን ካብ ሚያዝያ 2023 ጀሚሩ ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ሓይልታት ቅልጡፍ ደገፍን ብዝተኻየደ ውግእ 10,000 ሰባት ክሞቱ ከለዉ ልዕሊ 12 ሚልዮን ሰባት ድማ ተመዛቢሎም እዮም። እቲ ሰብኣዊ ቅልውላው ኣብ ወርሒ ጥቅምቲ ዝዓመቐ ኮይኑ ድሕርቲ ን18 ኣዋርሒ ዝቐጸለ ኸበባ ኣብ ዳርፉር ናይ መወዳእታ ዕርዲ ሰራዊት ሱዳን ዝኾነት ኤልፋሸር ካብ ትተሓዝ ንድሓር ከበድቲ ጅምላዊ ግፍዕታት ከም ዝተፈጸሙ ጸብጻባት ይሕብሩ። ጉተሬዝ ወላ እኳ ሕቡራት ሃገራት ኣብ ቀረባ እዋን ናብ ኤልፋሻር ክኣቱ ትፅቢት እንተለዎ እታ ከተማ ካብ መርበባት መራኸቢታት ተነፂላ ምህላዋን ሓይልታት ቅልጡፍ ደገፍ ንምእተዊ ምትእስሳር ሳተላይት ስታርሊንክ እንተቆፃፂሮም ምህላዎም ግን ኣጸጊምዎ ከም ዘሎ ገሊጹ። ሓይልታት ቅልጡፍ ደገፍ ዝኸፍዓ ዓይነት ግፍዒ ከም ዝፈጸመ ዝኸሰሰ ጉተሬዝ ክልቲኦም ወገናት ሰብኣዊ ስርዓታት ሙሉእ ብምሉእ ከም ዘይተኸተሉ ሓቢሩ። ኣፈኛ ሕቡራት ሃገራት ፈርሃን ሓቅ እቲ ክካየድ ተሓሲቡ ዘሎ ጽምዶ ጀኔቫ ንዝያዳ ቁም ነገር ዘለዎ ዘተ መሰረት ንምንጻፍ ዝዓለመ ብደረጃ ቴክኒካዊ ዝርርብ ኮይኑ ክጅመር ትፅቢት ከም ዝግበር ኣካፊሉ። ጉተሬዝ ኣብ መጀመርታ ናይ ዝሶምን ምስ ወራሲ ዓራት ስዑድ ዓረብ መሐመድ ቢን ሳልማን ኣብ ዝተራኸበሉ እዋን ሪያድ ምስቲ ኣሜሪካ ግብፅን ኢማራትን ግጭት ሱዳን ንምቁራፅ ዘካይድኦ ዘለዋ ፃዕርታት ሽምግልና ከም እትድግፍ ኣረጋጊጹ ነይሩ። ክቡራት ተኸታተልትና ነዚ ሰዓት ዘደለናልኩም ዜናታት ኣብ ዝንዛዝም ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ዝተሰማዩ ንምንየልኩም።